اڳتي صاحب رهاء جي پنگتي اچارڻ ڪندا. صاحب فرمائن ٿا، سکمني سک امرت پرڀ نام، ڀڳت جنا ڪي من بسرام. رهاء. چين ٿا پرماتما جو نام ئي سڀ کان وڏي سکن جي مڻي آهي. جڏهن ان نام جي برڪت ڀڳت پنهنجي هردي ۾ وسائيندا آهن، انهن جي هردي ۾ هميشه وشرام، آنند اچي ويندو آهي، سڪون اچي ويندو آهي. اي انسان! جيڪر ان پرماتما جي نام جي برڪت سمجهڻي ٿي ۽ اپنائڻي ٿي ته هي هڪ ذريعو صاحب فرمائن ٿا، چين ٿا اچ مان توکي برڪت جون ڪهڙيون ڪهڙيون بخشش آهن، ڪهڙي ڪهڙي طريقي سان هو ملدي آ، توکي ڪهڙا ڪهڙا عملي ڪم ڪرڻا آهن زندگي ۾. صاحب فرمائن ٿا. پرڀ ڪي سمرن گرڀ نه بسئي، پرڀ ڪي سمرن دوک جم نه سئي. چين ٿا پرماتما جي سمرن سان انسان جنم مرڻ ۾ نه ايندو آهي، ان جي بند خلاصي ٿي ويندي آهي، جنم مرڻ ڪٽجي ويندا آهن. پرڀ ڪي سمرن دوک جم نه سئي. پرماتما جي سمرن سان دک ۽ جم، جمن جو ويسي ڪئي جڳهين تي اسان وستار ڪيو آهي ته پرتاپ تمهارا ديک ڪي جمدوت ڇڙ جائي. جمدوت اسان هڪڙو ويچار ويندو آهي ته مرڻ کان بعد شايد ڪوئي جمدوت آهي، پر هتي جيئري انسان کي ڪئي اهڙا جمدوت آهن جيڪي من کي جڪڙيا وتا آهن، جنهن مان ڪئي غلط عادت آهن، وڪار به ڪاٿي ڪاٿي پنجن وڪارن کي ئي صاحبن جمدوت چيو آهي. صاحب فرمائن ٿا چين ته پرماتما جي سمرن جي برڪت سان انسان کان جمدوت به پري ٿا هليا وڃن، جمدوت به ختم ٿا ٿي وڃن، دک به ختم ٿا ٿي وڃن، ڪال جو ڊر به انسان جي اندرو ختم ٿو ٿي وڃي. پرڀ ڪي سمرن ڪال پر هري، ڪال به پري رهي ٿو. پرڀ ڪي سمرن دشمن ٽري، پرماتما جي سمرن سان انسان جي اندر جيڪي پنج وڪار روپي دشمن آهن، حسد روپي جيڪو دشمن آهي اهو ٽرجي ٿو وڃي، معنيٰ پري ٿو ٿي وڃي. پرڀ ڪي سمرن پرڀ سمرت ڪڇ بگن نه لاڳي، پرڀ ڪي سمرن انڌن جاڳي، انڌن معنيٰ هر روز. چوندا پرڀ سمرت ڪڇ بگن لاڳي، پرماتما جي شڪراني سان، پرماتما جي سمرن جي برڪت سان ڪڏهن به تنهنجي ڪمن ۾ ڪوئي به وگهن نه پوندو. جيڪر تون من جوڙڻ وڃين ٿو، من جوڙڻ جي وچ ۾ ڪڏهن به تنهنجي وگهن نه پوندو. اڳتي صاحب فرمائن ٿا چون ٿا. جيڪو پرماتما جي سمرن ۾ هلندو آهي، اهو هميشه جاڳندو رهندو آهي، سچيت رهندو آهي. اهو ڪڏهن اندرو سمهندو ناهي. ان جو من ڪڏهن ننڊ نه ڪندو آهي. ان جو من هميشه جاڳندو رهندو آهي. ان کان بعد صاحب فرمائن ٿا چون ٿا، پرڀ ڪي سمرن ڀؤ نه بياپي، پرڀ ڪي سمرن دک نه سنتاپي. پرماتما جي سمرن سان ڪڏهن به توکي اندر ڀؤ نه ٿيندو. تون نرڀؤ ٿي ويندين بندا. ۽ پرماتما جي سمرن ۾ ته ڪڏهن به توکي دک ستائيندا نه، توکي دک تنگ نه ڪندا. پرڀ ڪا سمرن ساڌ ڪي سنگ، سرب ندان نانڪ هر رنگ. چئندا پرماتما جو سمرن ڪاٿي ملندو آهي؟ ان جي بخشش ڪاٿي ٿيندي آهي؟ چئندا ساڌ ڪي سنگ. ساڌن جي سنگت ۾، گرو جي پيارن جي سنگت ۾ جڏهن تون سنگ ڪندي، پوء توکي رنگ لڳندو. ۽ جڏهن رنگ لڳندو نه ته تو وٽ سڄا خزانا ملي ويندا، چوندا سرب ندان سڄا خزانا. سرب ندان نانڪ هر رنگ، هري جي رنگ ۾ ساڌ سنگت ۾ ئي ويهڻ سان، ساڌ سنگت ۾ ئي پرچلت ٿيڻ سان ئي تنهنجا سڄا من جا کويل خزانا ئي تو وٽ اچي ويندا.